چاہتے ہو ہو پرندے چہچہائے چلو بستی سجائے دمکتے جگنوں کی روشنی کافی نہیں ہے ہو ستارے توڑ لائے چلو بستی سجائے بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما يسطرون وقال نبی صلی اللہ علیہ وآلہ وسلم تزولو او طلباو زمین محتل تو تشریف آورے رہے آگئی تو ویلکم بھائی خوش آگئی جاتا بھائی جون را لقلم کرا دتو پک دجش پی لئی جون را لقلم کرا دتو پک دجش پی لئی پلار دکندار نرا لجوڑ اکل تختی خیر دے را لجوڑ کئی مکتبون دا مورچو خیر دے را لجوڑ کئی مکتبون دا مورچو کی نو با پتاٹو نو باندے نو با اڑو کرسائی خر سی دے ٹوپا کشی نپار دے کے چون کے او داغی مختن اللہ غطائی مجلس کے خطن کتا محول و محفل درجات اہمیت وڑو نو پدے کی شرکت کون مونگا تا درجات ضروری و لازم کا لگل آگے کے پدے تاکیل ہم کو زمانہ قرآن نے بانے استاسو مخطا دا علم پبارک دا دید احلیت پبارک خبر کرنے مصورے دلائل علیہ رسول دا اکثرم چی دا سزا کے تبت زمان او دا علم پبارک سا خبر کرنے بھی دا دید احلیت مجاد تر دا خبرہ دا دید قرآن کے زندمہ چی دلائل دا احلیت او دا پذیرت اکثر بعض نظری چیزوں کہ پاگے کے قلد اختلاف یا درچک ہو جائے اس میں جہاں در شخص کے بین مخلق آگے در پارا دلائے ہیں گھرانے فکر قدیر بارے ڈائریکٹر سے پرنسپل شہب رہا زمان سے زمان مرگرے سے پرانا صاحب رہا شہد بل شہب شہب کو تسان صاحب رہا فکر درانے معزیز و مرمانے اسپرام صاحبانی اسپرام صاحبانی بخنوار مذہر جمع تیارینو کرے پرواد پیسے ہونے کے خدے سرے ساتھی پرواد پیسے ہونے کے خدے سرے ساتھی تر وقت پہ دنیا باندے جواندے سرے ساتھی اور زمین دکلی خان دے تکبیر ادا سے ریچے توبت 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 بویدے سرے ساتھی مانون جی زمین دکلی خان دی تکبر ادا سے دیچی توبت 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 بایدے سرے ساتی استشد مطلب سو داگری بدا ملک بچوں کی دانیوں دی سرے سرے ساتی اور بخن اخوارم جی دا یو شیر پر ادا سے دیچی پدان کی دانی دا خان خار عظیم الگرو انگار پسیلو کی چیز لگو سرے ساتی دیر خڑیر خڑیر مولی جی شیر دیچی دلتا دا خلقو پا سرونو باندلو بے کبھی سمر بے درد دا پا ظلونو باندلو بے کبھی خلم او غرگا و کتاب او غرزا و لشاتا پا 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 دونو باندلو بے کبھی ازار دا واخلی دا دلتا مظلومان اشتا دے دا بل بزر پا درد دونو باندلو بے کبھی انگارا نور ورطمو آئے دو خطو آجی دیر شاعران میں پا شاعرانو باندلو بے کبھی اور مانون جی لکا پا دن او پا ایمان اور ملن دے کوئی چھ مسلمان پا مسلمان پا او دبی باندبی دجمی سپین روبو جوانانو کشرانو او نور چمرہ ملوانی چھ راگ جی ابو طولتا سلام علیکم جو عشی و خبرہ کھوما جناب محمد اکبر صلی اللہ علیہ وسلم دوچھے قضافی سکول ترال زمان دا سے دو طبیعت دے چھے بات با پھول کی باکساری میں نحوزین اللہ لردہ دی چاہتے ہیں دوا بدا غشان دے چھے چھے مائن دماغ خپلی و خاص طریقہ و زمان دا طریقہ و چھے ماں با بینک